المحامل وتنادوا لي
سائل یا رسول اللہ اللہ قلت قفلی یا دلیل یا حبیب اللہ مرحبا یا نور عینی مرحبا جد الحسین مرحبا اہلا وسہلا یا رسول اللہ اللہ مرحبا یا خیر داعی یا حبیب اللہ وتحمل لی رسائل ایوہ الشوق الجزیل وتحمل لی رسائل ایوہ الشوق الجزیل نحو حاتیك المنازل یا رسول اللہ اللہ فی العشایا والبکوری یا حبیب اللہ مرحبا یا نور عینی مرحبا جد الحسینی مرحبا اہلا وسہلا یا رسول اللہ اللہ مرحبا یا خیر داعی یا حبیب اللہ کل من فی الکون ہام فیک یا باہی الجبین کل من فی الکون ہام فیک یا باہی الجبین والہم فیک ورام یا رسول اللہ اللہ واشتیاق وحنین یا حبیب اللہ مرحبا یا نور عینی مرحبا جد الحسین مرحبا اہلا وسہلا یا رسول اللہ اللہ مرحبا یا خیر داعی یا حبیب اللہ فی معانی کل انام قد تبدت حائرینا انت للرسل خطام یا رسول اللہ انت للمولا شکور یا حبیب اللہ مرحبا یا نور عینی مرحبا جد الحسین مرحبا اہلا وسہلا یا رسول اللہ مرحبا یا خیر داعی یا حبیب اللہ عبدک المسکین یرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت مني يا رسول الله يا بشير يا نذير يا حبيب الله مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا اہلا وسہلا یا رسول اللہ مرحبا یا خیر داعی یا حبیب اللہ فاغثنی واجرنی یا مجیر من السعیر یا غیاثی یا ملاذی یا رسول اللہ فی ملمات اموری یا حبیب اللہ مرحبا یا نور عینی مرحبا جد الحسین مرحبا اہلا وسہلا یا رسول اللہ مرحبا یا خیر داعی یا حبیب اللہ فاز عبد قد تملا وانجلا
آیا نور عینی مرحبا جد الحسین مرحبا اهلا وسهلا مرحبا یا خیر دار کیسا ازکا منک اصلا قطو یا جد الحسین فعلیک اللہ صلی دائما طول الدهور مرحبا یا نور عینی مرحبا جد الحسین مرحبا اهلا وسهلا مرحبا یا خیر دار یا ولی الحسناتی یا رفیع الدرجاتی صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم الله على محمد صلى الله عليه وسلم أنت غفار الخطايا والذنوب الموبقات صلى الله على الله عليه وسلم أنت ستار المصابي ومقيم العثرات صلى الله على محمد صلى الله عليه وسلم وأخفى مستجيب الدعوات صلى الله على محمد صلى الله عليه وسلم ربي وارحمنا جميعا لجميع ربنا ارحمنا جميعا لجميع الصالحات ربنا ارحمنا جميعا لجميع الصالحات آمين آمين